بلڪل اسان آزاد آهيون. اسان جا جسم آزاد آهن، اسان جا ڏک، تڪليفون ۽ ظلم جا وهڪرا آزاد آهن. جيڪي آزاديء سان پنهنجا رخ موڙي مظلوميت، بيوسي ۽ لاچاريء جي وسندين کي ٻوڙي پنهنجي آزاد هجڻ جو ثبوت ڏين ٿا. آزاد آهن اهي نعرا جيڪي آقائن جي مضبوطيء جو اهڃاڻ ڏين ٿا. آزاد آهن اهي سياسي رنگ جيڪي اسان جي دردن جي ڪوري ڪفن ۾ منافقت جو رنگ ڀري آقا هجڻ جي دعويٰ ڪن ٿا. آزاد آهن عدالتون ۽ اهي ٿاڻا جيڪي قانون جي گرفت کان پاڪ ٿي وڏيرن حڪمرانن جي نالي زڪواتون ڪڍن ٿا. آزاد آهن اهي فرد جيڪي دولت جي ترازوء ۾ پنهنجو وزن تورين ٿا. آزاد آهن اهي ريتون، رسمون ۽ روايتون جيڪي تهذيب جا ترا لاهي ڪاروبار کي ترجيح ڏين ٿيون. آزاد آهن اهي طعنا ۽ تهمتون جيڪي عظيم ڪردارن جي ڪردار ڪشي ڪن ٿيون. آزاد آهن اهي حويليون جيڪي شباب جا مزا ماڻڻ لاء معصوم جوانيون دفن ڪن ٿيون. آزاد آهن اهي ڪرامتون جيڪي پاڻ کي زميني خدا سمجهن ٿيون. ڪهڙي شيء کان انڪار ڪندا؟ هتي اهي سڀ شيون آزاد آهن جيڪي زندگي برباد ڪري سماج کي کوکلو ڪن ٿيون. جيڪڏهن غلام آهن ته اسان جا ذهن، اسان جا مقصد، اسان جا خيال ۽ اهي خواب جيڪي وجود جي بقا لاء صدين کان دانهيندا رهن ٿا. غلام آهن اهي جذبا ۽ حوصلا جيڪي ڏکن جي ڏيهه ۾ رهندي به سکن جي حاصلات لاء جدوجهد ڪن ٿا. غلام آهن اهي صدما جيڪي لاشن تي سڏڪا ڀري انصاف جي فرياد ڪن ٿيون. غلام آهن اهي پيرا جيڪي سحر جي تلاش لاء پنهنجو سفر ڪن ٿا. غلام آهن اهي سوچون جيڪي حق ۽ باطل جي سڃاڻپ ڪن ٿيون. غلام آهن اهي جهوپڙيون جيڪي پنهنجي سلامتيء لاء دعا ڪن ٿيون. غلام آهن اهي زندگيون جيڪي خوشحاليء جي اميد رکن ٿيون ۽ غلام آهن اهي تهذيبون جيڪي حقيقي تاريخ جي نشاندهي ڪن ٿيون. اسان کي غلامي جهڙي گار کي نظرانداز ڪرڻ گهرجي ۽ بس ان ڳالهه تي فخر ڪرڻ گهرجي ته اسان آزاد آهيون.